በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። እግዚአብሔር አምላኽና ንጉስና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ነዛ ዓለት እዚኣ ልንስሓ ብሂወት ብጥዕና ዘጽንሐና እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን። ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ሰአሊተ ምሕረት አቁራሪተ መዓት ቅድስት ድንግል ማርያም ስለ ፍጹም አዶነታ ስለ ፍጹም ክብራ ዝተመስገነት ትኹነልና። መላእክት ቅዱሳን ጻድቃን ሰማዕታት ሁሎም ከከም ዝተዋሃቦም ጸጋ በዝሒ መጠን ጸግኦምን በረከቶምን አመላድነቶምን ኩሉ ጊዜ ምሳና ንክኾንልና እግዚአብሔር አምላኽ ቅዱስ ፍቃዱ ይኹነልና። እምበኣርከስ ዘመኑ ዝጠልብ ነቲ ዘመን ዝመስል ምስቲ ዘመን ዝኸይድ ትምህርቲ ኢና ክንምሃር። ከምቲ ዝፍለጥ እቲ ዘመኑ ዓብይ ጾም ምዃኑ ኩሉ ሰብ ይፈልጦ እዩ። እንታይ ምዃኑ? ዓብይ ጾም። ንምንታይ ዓብይ ጾም ተባሂሉ እንተይልና ነቢየ እግዚአብሔር ቅዱስ ዳዊት ኣብ መዝሙር 146 እንታይ ይብለና? ዓብይ እግዚአብሔር ወዓብይ ኃይሉ ወአልቦ ሁልቅ ለጥበቢሁ። ስለዚ ዓብይ እግዚአብሔር ዝተባሃለ ዝጾመሉ ጾም ስለ ዝኾነ ዓብይ ጾም ተባሂሉ። ኣብዚ እንጾሞ ጾም ኣብዚ ዓብይ ጾም ከምቱ ዝፍለጥ ኩልኹም ክርስቲያን ኩልኹም ከምቱ ትፈልጥዎ ክርስቲያን ኩልኹም ከምቱ ትርድእዎ ኣብዚ ዓብይ ጾም እዚ ክንጸውም ከለና ኣብ ሰለስተ ከፊልና ሰለስተ ዓይነት ስያሜ ኣለዎ። መጀመርያ ዘወረደ ኢልና ኣሕሊፍና ኣለና። ካልኣይ እዚ ሕጂ ዘኒአናዮ ሰሙን እዚ ሕጂ ሒዝናዮ ዘኒሀና ሳምንት ቅድስቲ ተባሂሉ ይጽዋዕ። ኩሎም ንናይ ባዕሎም 8 ሰናብት ንናይ ባዕሎም ስም ኣለዎም። ዘወረደ፣ ቅድስት፣ ምኩራብ፣ መጻጉዕ፣ ደብረ ዘይት፣ ገብሪሄር፣ ኒቆዲሞስ፣ ሆሳዕና ተባሂሎም ይጽውዑ። ስለዚ እስካብዚ ሕጂ በፂሕናዮ ዘለና ምናልባት ኣብ ሰለስተ ከፊልና ክንሪኦ እንተኾይና ሓደ ኣሕሊፍና ኣለና ዘወረደ። ካብኡ ድማ ቅድስቲ ኢልና ኣለና። ብሰለስተ ምድብ እንተኾይኑ ግን ብሰለስተ ምድብ ከፋፊልና ክንሪኦ እንተኾይንና ግን ዘወረደ ንባዕሉ ካሊእ ምስጢር ኣለዎ። ካብ ቅድስቲ ጀሚርና ድማ
እስካብ ኒቆዲሞስ ካብኡ ከዓ ኣብ መጨረሻ ኣብ መወዳእታ ድሕር በዓለ ሆሳዕና ምሕላፍና ካብ ፍርቂ መዓልቲ ሰንበት ጀሚርና ድማ ሓሙሽተ መዓልትን ፈረቓን ሕማማት ኢልና ድማ ናኽብር እተን ሓሙሽተ መዓልትን ፈረቓን ናይ 5500 ምሳሌ እየን ኢሎም ኣቦታትና ብምስጢር ይነግሩና ቤተ ክርስቲያንና እውን ተምህረና እዚ ካብ ኮነ ብሰለስተ ደረጃ ከፊልናዮ ነርና ብሰለስተ ደረጃ ዝኸፈልናዮ ንኻሊእ ምስጢር ከይኮነስ ንኣፀዋውምኡ ከመጌርና አይና ንጾሞ እዩ ኣብዘ ወረደ 12 ሰዓት ኢና ንጸውም እስካዕ ቅድስቲ ማለት እዩ ካብ ቅድስቲ ጀሚርና ድማ እስካብ ኒቆዲሞስ ዘሎ 40 መዓልቲ ድማ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ዝጾመሉ ጾም እዩ ካብኡ ከዓ 11 ሰዓት ንጸውም ኣብ መጀመርያ ኣብ ዘወረደ እንታይ ኢለኩም ነይረ 12 ሰዓት ኣብዘን 40 መዓልቲ ድማ እንታይ ኢለኩም ነይረ 11 ሰዓት ሕማማትከ እስከ ጸኣተከከው ኸኸውስካዕ ዝወፅእ እስካብ ሰዓት 1 ናይ ምሸት ክንጸውም ከም ዘለና ቤተ ክርስቲያንና አትፈቅድ ስለዚ እዚ ካበልና በዚ ካብ መስረትና ጾም ለምንታኢና እዛ ሕጂ ሒዝናያ ዘለና ብፍላይ ካፍቱ ዝሓለፈ ሰንበት ጀሚሩ እስካብ ሕጂ ሙሉእ ሰሙን ቅድስቲ ተባሂሉ እዩ ዝጽዋዕ ካፍቱ ዝሓለፈ ሰሙን ጀሚሩ ቅድስቲ ተባሂሉ ይጽዋዕ እስካ ጽባሕ ቀዳም ምሸት ማለት እዩ ስለዚ ለምንታይ ቅድስቲ ተባሂሉ ተጸዊዑ እንተይልና ነብዩ ኢዩኤል ኣብ ምዕራፍ 1 ቁጽሪ 14 ኣብ ምዕራፍ 10 ኣብ ምዕራፍ 2 ቁጽሪ 15 ኣብ ክልቲኡ ምዕራፍ ክደግመልኩም እየ ነብዩ ኢዩኤል ምዕራፍ 1 ኣብ ቁጽሪ 14 ከምኡውን ኣብ ምዕራፍ 2 ኣብ ቁጽሪ 15 እንታይ ይብለና ኢልና መጽሐፍ ቅዱስ ክንፍትሽ ከለና መጽሐፍ ቅዱስ ክንርኢ ከለና መጽሐፍ ቅዱስ መሰረት ገይርና ክነንብብ ከለና ወይ ድማ ክነምህር ከለና ቤተ ክርስቲያንና ከተምህር ከላ ወይ ንሕና ክነምህር ቤተ ክርስቲያን ክትእዝዘና እንከላ እዚን ከምዚዩን እናረአይና ብተጠንቀቕ ናይ እግዚአብሔር ቃል ስለ ዝኾነ
كنمهر كم زلنا إيا تفقدلنا سلازين تايب لنا إيوئيل قدسو صوم وسبكو مهلا نتصوم قدسوه مهلا نخت قورو نخت مهلالو اجزي عبيهر نخت لمنو دما أوجو يبلنا أوجو نحنا نأوج دلنا بحقي نحنا تنكرنا شمتنا عترنا بحقي نمهر دلنا نسبخ دلنا سباخيان كنسبخ نتلنا خ بتخكلنيا مصحف قدوساوي سبكت دينا نسبخ قدوسان زسبخو سبكت قدوسان زمهرو تمرتي إن تختلنا بزقباء ملكو دينا نسبخ أبوتاتنا كو قالوا ولم زلم انك يبولو بتخكل انقفات نخيخونو مئنتان تناغيرنا امهرنا نطفاتكم مخنيات نخين خوني لو قداس سبيخنان امهرنان اردئنان افليتنان نعاخوم نامن السها نخنمس بنسها هي وتتصميدكم نختنورو مئنتان اجزي ابيهر بزفقدو مصحف قدوس رئينا كنمهرلنا يمزول ولدنا سلازي قدوس صوم وسبكم هلا استغابو حزب يبلنا حزب سبسبو ات حزبي بفقري سبسبو قال اجزي ابيهر كسمع قال اجزي ابيهر كمهار قال اجزي ابيهر كردع مئنتان حزب سبسبو يبلنا وقدسوا محبركم دما قدسوا محبركم دما بارخوا استقدس محبر نخخون زتبارخ محبر نخخون مئنتان قدسوا محبركم هرايو لقانات يبلنا استغابو حصانات تمركتمو وين اجزي ابير قال فليطكا كتسبكو خلخان فليطكا ختنبو كلخان اسكع كندينا يزطعمكم بخانو هرايو لقانات يزبلنا عبيتي شماغلتات حرايو نأجل قلت زخون حريا قدروا اجزي ابير بزقباء ملكو انتان خقلقلو خدامسو تسبيخم نخسبكو تماحيرم نخمهرو انتان واستقابو هزانات ون هزانات يوميلكم كين عاكم كالي ترقم كيهابكم هزانات ون سبسبو نتوم هزانات سبسبوهم نتوم هزانات همسوهم اتوم هزانات كمهار اللهم اتوم هزانات كردو اللهم اتوم هزانات كفلطو اللهم اتوم هزانات بقال اجزي ابير كعبي مئنتان بقال اجزي ابير كملمور مئنتان يتكل اومو لهصانات يمصو حبي ديبلنيو غويتا بعلو اماتيوس مراف 10 تشعت يتكل اومو لهصانات يمصو حبي ناباين خمصو سي يتكلكلوم بقى كمزي امزا امصل يزدلي ازي امي يوم لتمرتي لململا بيت كريستيان لمنفساوينت نبقعت كمزي امزا امصل يزدلي مو
ኣይትኽልእዎም ተመልከቱ ሐዋርያት ኣብቲ እዋንቲ ወለዲ ደቆም ሒዞም ናፍቱ ኢየሱስ ክርስቶስ ዘለዎ በረከት ንኽቕበሉ ምእንታን ሒዞሞም መፁ እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ ሒዞሞም መፁ እሞ ክላዚኦም እንታይ ዋጋ ኣለዎም ቁልዑ እኮ እዮም ህፃናት እኮ እዮም ተማሂሮም ከጽንዑ ኣይኽእሉን ክርድኡ ኣይኽእሉን ክፈልጡ ኣይኽእሉን ዕድሚኦም ገና ለትምህርቲ ይኹን ንፍልጠት ኣይ ኣኸለን ኢሎም ክመልስዎም እንከለው ጎይታና ኣምላኽና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ናይ ህፃናት ኣቦ ስለ ዝኾነ ኢትክልእዎሙ ለህፃናት ይምጽኡ ሃብየ ስለዚ ህፃናት ኢዩኤል ወአስተጋብኡ ህፃናተ እለ ይጠቡ ጥበ እቶም ጡብ ኣዲኦም ዝጠቡ ዘለው ጡብ ዝሓደጎ ይበለን እቶም ገና ጡብ ናይ ኣዲኦም ዝጠብዩ ዘለው ህፃናት በለ ይጻእ መርዓዊ እምነጽርሁ መርዓዊ ካብ ጫጉልኡ መርዓዊ ካፍቱ ሕልፍኝ ዝተሓጸነሉ ገዛ ቦታ እውን ከይተረፈ መርዓዊ ይውጻእ ወመርዓት እመን ጦላእታ እታ መርዓት እውን ካብ መጋረጃ ኣትውጻእ ክርስቶስ ስለ ዘድልያ እቱ መርዓዊ እውን ክርስቶስ ስለ ዘድልዮ ስለዚ ተመልከቱ ንጾም ንጸሎት ፈሊኻ እገለን ጥራሕ እምበር ንንበዓል እገለ የድልዮም ኢልካ ወሲንካ ዝቕመጥ ነገር የለይ እግዚአብሔር ኩልና ነድልዮ ኢና ብንስሐ ህይወት ንኽነብር ብመዓዛ ህይወት ንኽነብር ብጾም ንኽነብር ብጸሎት ንኽነብር ብፍቕሪ ንኽነብር የድልየና እዩ ስለዚ እግዚአብሔር ንዓና እስካዕ ክንደይና ኣጥቢቑ ከም ዝደልየና ከምቱ ንሱ ዝደልየና ግን ንሕና ኸንደልዮ ዶ እዩ ትወግዒ ንደልዮ ዶ ንኸውን ከምቱ ንሱ ዝፈተወና ንሕና ኸ ንፈትዎ ዶ ንኸውን ቲ እግዚአብሔር ዝገበሮ ስራሕ ቲ እግዚአብሔር ዝገበሮ ለዓና ኽብል ዝሰርሖ ስራሕ ንሕና ኸ ነዚ ነገር እዚ ንሰርሖ ዶ ንኸውን እዚ ስለ ዝሰርሐለይ ክርስቶስ ከምዚ ስለ ዝገበረለይ ንዓይ ክብል ደሙ ኣፍሲሱ ስግኡ ቆሪሱ እዩ ብዙሕ መከራ ተቐቢሉ እዩ ኣነ ኸንታ ክገብረለኒ ደ ንብል ንኸውን ዘይንብል እንተ ኾይንና ወይለና ስለዚ ክንብል ኣለና ስለዚ በዚ ምኽንያት እዚ ነብዩ ኢዩኤል ኣረጊጹ ይዛረበና ስለዚ ብፍቕሪ ልብና ክንዕጠቕ ኣለና በኣምልኮ ልብና ክንዕጠቕ ኣለና ብጾም ብጸሎት ልብና ክንዕጠቕ ኣለና ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ እንታይ ይብለና ኣብ መልእኽቱ ወይ እዚኒ ቅኑቱ ሃቁየ ልብክሙ ወንቁሃ ተሰፈውዋ ለእንተ ትመጽእ ለክሙ ትብሲተ ይብለና ይጻእ ትብሲተ
بذا أستر إياتو لذي لإيسوس كريستوس كمولد اللي يتأززو تملكتو أبراهام أبونا يساق أبونا لأبراهام كم تزوزو يعقوب دمان أبوون يساق كم تزوزو زتبارخون زتقدسون ولدات ولدهم كم تزوزوهم نأجزي أبيهر نأزوزو دلنا لأنت تمثلكم وتبسيتك وإذا لنا نتا التمثل عباي حوس كن حوس لا نخل سي تسفه تقولوا لا يقبع كم توم الزوزات دقي بلنا نحنا نولدنا نأزز رخون نخون نحنا بعدما نزعوينا سبات نأزز نخون بعدما نزعبيانا عديتاتنا نأزز نخون نولدنا بعدما نزعوينا ولدنا تزيت عزيزنا كون اجزي أبير أين أززن زلنا مالتيو زي خنفلت لنا سلازي أملاك قدوسان اجزي أبير تأزز لبونا يهابنا بفقري زتملأ بفقري زتحدث هيوت ويدما لبونا يهابنا فقر زي ولو هيوت واقع يولو فقر زي ولو هيوت انت ايام مخبلكم واقع يولو ما أسريء فقريو نخلو انت تسأليها انت مسعودك انت صومك انت قدسك انت قدسك اون خالي ثرف سقا حقاس بحاون خقاصل حليفكا انت دعا تهو كوينكا خوينو جن فقري تزي ولو واقا يبلو نيبلنا امنا تسفا فقري ازي سلستي حبيرو مينورو نقرقن كاو كلهم دما فقر تبلس يزبلنا حواريا قدس باولوس بقداماي قرنطوس ملأختم راف 13 أو قصر 13 كنصو من تخوينا خن إزاز يقبع كنصلي انت خوينا فقرك هلونا لو كن مصوت انت خوينا حادنت كهلونا لو سلام كهلونا لو مأسريء سلام سلزغونه مأسريء فقر سلزغونه مأسريء أبوي أدي حوي حفتي مالت سلزقنا سلزي أبزاك الدستي سمون زيا خوينا إذا مستير كنساتة فنكلنا كمي عينت هيوتي يزلنا زلنا نصوم لنا جن هيوتنا انتاي مسنيلنا كندهسس مئنتانيو كنفتش مئنتانيو كنمرامرولو مئنتانيو نفسهم فتشوا سلازبلنا هيوتكم رأيو سلازبلنا مصحف قدوس انت زي كوينو انتاي واقالو أحواتي اتصوم عدلاي انقا انت هنا اتصولوت عدلاي انقا انت هنا
اتمصوات أدلاي اكوا انت خوانا كم أدلاي النتو جن انت زي خيدنا واقا يبلون ذاتي إلات قداماويت إتي وأكو دهراويت إذا ما قلت زي أسي قداميتي دا أمبر دهراويتي أيقونتن يبلنا عندنا بأنصارو قلبت أبيلو دما ذاتي إلات دهراويت وأكو قداماويت تاي مالتيو إذا نجر زي زمهرنا قدوس أتناتيوسيو لك أباباسات أب قداسيو نتاي مالتيو زي ذاتي إلات قداماويت يأتي وأكو دهراويت كبل كله إذا سنبت زيئة إذا قدستي تباهيلال تسوعت سنبت قداميتي إيا كبرتي إيا عباي علتي إيا يبلنا اندقنا دما وأكو دهراويت ذاتي إلت دهراويتي إتي إذا ما قلت زي أدمّا دهراويت إياه وأكو قداماويت كبلن كله بأوريزة فترات معراف خلته أو قصر خلته وأعرف إجزي أبيهر إن كله جبرو زهذا يجبر تباهيلا إتا قداماويتي ناي بولي كيدان زنبرت سنبت تباهيلات صواع زنبرت نعاء مئنتان كنذكر مئنتان كنفلت نحنا سنبت كريستيان سلا زبل أب حديث كيدان سلا نخبر اتابو أوري الزمن دما سنبت أيهود تباهيلات صواع زنبرت نسعر عينا مالتها يكونن نزي أستويسنا نزي فليتنا كلتي أن سنبت كنخبر كم زلنا زنقر مستيري تأمري باقي تأمر سلازي نزئيو عبدالرسانة سنبت انتايب لنا سنبت السائقونة إلتا ألا أنا وقتو اجزي أبيهر سنبت كم تنخالقوت إلتات ايقونتين سنبت مالت أنا بعلى إيه زبلنا لمن تايخوني خوض هذه لسنبت كريستياني لسنبت أيهودوني لمن تاي إيسوس كريستوس كو أبشدشت معالتي كو إيو عالم فتيرو أب حدا معالت تفتر يخلن أب حدا معالت ترحون كي خونس أب حدا ساعات تفتر يخلن أب حدا ساعات كي خونس أب قماش ساعات كي خونس أب سكندون عالم كفتر يخلي اجزي أبير جن اجزي أبير ماتشن كل جزية كل نجار بإيدي كل نجار بسلطاني كل نجار خجبر يزبل أملاخ يكونن ببجزي الصراحة برب سكند صرحني يقبوني سلازي أفتا قداميتي عالم فتيرو اجزي أبيهر زعرف الله معالتي نحنا عارفنا نقال اجزي أبيهر نحنا عارفنا نسبحات اجزي أبيهر نأقل قلوت نحنا أفويلنا عرفنا ويدما زحاممو خنبتصح زتبقاسو خنعرق بيتا كريستيان خيدنا خنصلي مئنتان عرفت فتيرولنا لمنتا عباي علت يا زعلت زيا
ሰንበት ሰይኮነት ዕለተ ሰንበት እኮ ከም ኩለን ዕለታት ምዃና ጠፊእዎ ማለት አይኮነን ይፈልጥ ለምንታይ ግን ከምኡ ኢሉ እዩ ትምስጢር ዘድሊ ዘሎ ሕጅውን ትምርት ዘድሊ እዩ ለምንታይ ዓባይ ዕለትያ ክብል ስለዘደለየ ቅድስት ዕለትያ ክብል ስለዘደለየ ስለዚህ እዩ ቅዱስ ያሬድ ተመልከቱ እዚ ዘወረደ ቅድስት ምኩራብ መጻጉ ደብረ ዘይት ገብርኄር ኒቆዲሞስ ሆሳዕና ኢሉ መዲቡ ስም ዘውፅአለን እኮ ቅዱስ ያሬድ እኮ እዩ ያሬድ ማለት ረደት ካብ ሰማይ ዝወረደ ማለት ለምንታይ ትስብሃተ እግዚአብሔር ናብ ሰማይ ተነጢቁ ያሬድ አቦና ማህሌታይ ዝኾነ ዝተዓደለ ቅድም ሕጅውን ከም ያሬድ ዝመሰለ ዘይነበረ ሕጅውን መጻእውን ድማ ከም ቅዱስ ያሬድ ዝበለ ዘይርከብ እግዚአብሔር ዝፈተወሉ ቅዱስ ያሬድ ነዘን ሰናበት ዚአን ነናይ ባዕለን ስመውፅለን ስለዚህ እንታይ ልዋ ቅድስቲ ልዋ ቅድስቲ እንዲሁም ኤርምያስ ምዕራፍ 17 አው ቁጽር 21 እንታይ ይብለና ኢትጹሩ ጸረ ኮደ በዕለተ ሰንበት ኣብ ሰንበት ዕለት ከቢድ ሸኽሚ አይትሸከሙ እግዚአብሔር ንዓና መቸ መዓዘ ኩል ጊዜ እኮ እግዚአብሔር ንዓና ከቢድ ሸኽሚ ንኽንሽከም አይደልየና ሓደ ነዚ ዓለት እዚኣ ኸነኽብራ ምእንታን እዩ ኢየሱስ ክርስቶስ ካብ መቃብር ተሲኡ ሙስና መቃብር አጥፊኡ በኩረ ትንሣኤ ኮይኑ ንዓና ዝቀደሰሉ ዕለት ዝባረኸሉ ዕለት ዝተባረኽናሉ ዕለት ዝተቀደስናሉ ዕለት ቤተ ክርስቲያን ኸይድና ቅዱስ ስጉኡ ንኽንበልዕ ቅዱስ ደሙ ንኽንሰቲ ክንባረኽ ኣብዛ ዕለት እዚኣ እግዚአብሔር አምላክ ስለዝደለየና ኣብዛ ዕለት እዚኣ እግዚአብሔር አምላክ ተመልከቱ ሰንበት ዓባይ ዕለት እያ እዘን ሰናብት እዚአን ማለትስ ኣብዚ ኣብይ ጾም ዘለዋ 8 ሰናብት ጥራሕ ከይኾናስ ብመሰረቱ ድሕር ትንሣኤ እውን ብመሰረቱ ፋሲካ ወይ ድማ ትንሣኤ ፋሲካ አይባሃልን ይብሉ ሊቃውንት ነገር ግን መጽሐፍ ፋሲካ አይትወሉ አይበለናን በአንደበት ሊቃውንት ፋሲካ ማለት ገዲፍና ትንሣኤ እንተበልና እውን ጽቡቕ እዩ ግን ፈሊጥና ንግበሮ እዩ ዋና ነገር ስለዚህ እዛ ቅድስት ዕለት እዚኣ ለምንታይ ቅድስት ይልዋ እንተይልና ኣብ ኦሪት ዘሌዋውያን ምዕራፍ 11 አው ቁጽሪ 45 እንታይ ይብለና አነ እግዚአብሔር አምላክኩም ቅዱስ የሞ ንስኻትምውን ቅዱሳን ሆኑ ይብለና ከደግሞ ዶ አነ አምላክኩም ፈጣሪኩም እግዚአብሔር ቅዱስ የሞ ንስኹምውን ቅዱሳን ሆኑ ይብለና እንደገና
ኣብ ኦሪት ዘሌዋውያን ምዕራፍ 19 እውን ቁፅሪ 2 ይደግሞ ዝቃል እዚ መከረኛ እዚ ኣያ ተጠቀስ መብዛሕትኡ ኩሉ ግዜ መጽሐፍ ቅዱስ ነንቦ ኣብ መጽሐፍ ቅዱስ ኣነ ቅዱስ እየሞ ንስኻቱም እውን ቅዱሳን ሁኑ ዝብል ብዙሕ ጥቕስታት ኣሎ ኦሪት ዘሌዋውያን እንደገና ማለት እዩ ኣብ ምዕራፍ 19 ቁፅሪ 2 ኣነ ቅዱስ እየሞ ንስኻቱም እውን ቅዱሳን ሁኑ ይብለና መዓዘዚ ጥራሕ ኮይኑ ኣብ ኦሪት ዘሌዋውያን ምዕራፍ 20 ኣብ ቁፅሪ 26 እውን ኣምላክኩም ኣነ ቅዱስ ንጹህ እየሞ ንስኻቱም እውን ቅዱሳን ንጹሃን ብሩኻን ሁኑ ይብለና ተመልከቱ ሁኑ ይብለና ኣብ ኦሪት ዘሌዋውያን ካብ ዝገርመልኩም ኣብ 3 ምዕራፍ ዝነገር እዚ ተጠቂሱ ኣብ ሓዱሽ ኪዳን ድማ ኺዱ ሊቀ ሐዋርያት ቅዱስ ጴጥሮስ መፍቀሪ እግዚአብሔር ለእምነቱ ታታሪ ጠንካራ ጎበዝ ስለዝኾነ ናይ መንግስተ ሰማያት መኽፈቲ ዝተዋሃቦ ሊቀ ጳጳስ እውን እንታይ ይብለና ኣነ እግዚአብሔር ኣምላክኩም እየሞ ንስኹም እውን ቅዱስ እየሞ ቅርታ ንስኻትም እውን ቅዱሳን ሁኑ ኣበይ ንረኽቦ እዚ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 1 ኣብ ቁፅሪ 15 ንረኽቦ መለኮታዊ ቃል እዩ ስለዚ ነዚ ኣገናዚቡ ቅዱስ ያሬድ እንታይ ኢልዋ ነዛ ዕለት እዚኣ ቅድስቲ ኢልዋ ቅድስቲ መቸም ቅዱስ ያሬድ እኮ ናይ ዜማ በዓል ቤት ጥራሕ አይኮነን እንዴ ናይ 46 መጻሕፍተ ብሉያት መምህር ናይ 35 መጻሕፍተ ሐዲሳት መምህር ናይ መጻሕፍተ ሊቃውንት መምህር ናይ መጽሐፈ መነኮሳት መምህር ቅዱስ ያሬድ ዘይዳህሶሶም ማቤሎ የለን እና በዚህ መሰረት እዚ እንታይ ዓይነት ስያሜ ይህዋ ነዛ ዕለት እዚኣ ወይ ነዛ ሰሙን እዚኣ ቅድስቲ ኢልዋ ስለዚ እዚ ስብከት እዚ ዘይጣዓሞ መምህር ኣብ ዕለቱ ኣፍታ ትጅምረላ መዓልቲ ሰንበት እንተዘያምሂሩ ኣብ ማእኸል ከምህር ይኽእል ስለዚ ኣነ ሰንበት ስለዘይጣዓመኒ سوء لقني يتعاملن لما عنتي دارجا موسى عملت يو قدستي صباح مشيتي يا تودا جين اب قدست سلازلنا افتو سمون السو سلازلنا ناي قدن كاي نغركم ما اي حلفن يچوب اتي ناي قدن استخالن متان خغبرلني بزبل درجه اي حجي لما أنتي آتين هيو سلازي إذا على تزيع عندنا أثناتي وسنتاي يبلنا عندنا أسم لكم سمايات أسم لكم مدرة كما تقوموا بفرحات وبرعات زأنبلت حوكو بزي هوكت بزي ترطر بزي زخون يخون أبزعلة زيئة قال اجزي أبهر كنقر الله كله زعلة زيئة
بفرحات እግዚአብሔር በአንቃይዶ ህሊና ሆይንኩም ክትሰምዑለኩም ይብለና ክትሰምዑለኩም ክታዳምጹለኩም أسمع لكم نعاهم يسمعكم الله سمايات كبلن كله أب سماي زلو نجد ملايت قدوسان ملايت مدر كبل كله دما نحنا مدراويان مالتي نحنا مدراويان موزي دما خونن كله بفرحي بمنقطقاط بانقايد وهلينا بسفيها اد ሆይንኩም ስምዑ አዳሙጽ ይብለና ይቀጽል ዛቲ እለት ንኡ ናዕብያ ንኡ ናክብራ ንኡ نودسا لبكرة بقالات بكرة بقالات مالت كوزا على تزي أكويا سنبت بكرة بقالات يا نزي يقدستيلنا بكرة بقالات أبناء قويتام عالت نبر كوز بلنا يوحنس ولدنا قد قادكو أبرأيو مراف حدا نزينيو نزع على تزيئة كوي نزع على تزيئة لبكرة بقالات انت يأتي سنبة كريستيان الصون سنبة كريستيانية سنبة كريستياني لون سقوي بلد سنبة كريستيان قدست ስለዚህ እዛ ሰንበት እዚኣ ቅድስቲ ክብላ ከሎ ቅዱስ ያሬድ ቅድስቲ ዝብል ስም ክህባ ከሎ ቅዱስ ያሬድ መጽሐፍታ ገላቢጡ መጽሐፍቲ ተማሂሩ መጽሐፍታ ንቢቡ መንፈስ ቅዱስ ፈቂዱሉ ደአምበር ይኹን ብዝብል ጭራህ ይኮነ ሰባት السون سبيو جن كابدك سبات እግዚአብሔር ፈሊቅ ቅዱስ ወስለዝኾነ ቅዱስ ያሬድልና ንጽውዐሎለና ካባና ካማእኸልና ፈሊው ቅዱስዎ ካብደቅ ሰባት ተፈልዮም ዝቅደሱ ሰባት አለው ካመካናት ካቦታታት ድማ እንደገና ንእግዚአብሔር استفليو استقدسوا بوتاتات دمالو من يقدسوهم እግዚአብሔር እሱ ጥራህዲ መጽሐፍት እንተ አይና ነው መጽሐፍ ቅዱስ እንተ አይና ነው መጽሐፍ ቅዱስ እኮ አይና ነው አቤተ ክርስቲያንና ዘለው ንዋያተ ቅድሳት እንተ አይና ነው ንዋያተ ቅድሳት አቤተ ክርስቲያን ቅድም ምእታዎም ተራ ንብረት ተባሂሎም ይምጽውዑ ተራ ቃሓ ተባሂሎም ይጽውዑ አቤተ ክርስቲያን እንተ አትዮም ተተባሪኾም ሜሮን ተተቀቢኦም ግን ንዋያተ ቅድሳት ተባሂሎም ይጽውዑ ስለዚህ ክንፈልጦለና እዩ إذا معلت زيئة استبارخت معلتية زتقدست معلتية زتقدست سامنتية سلازي إذا قدست زيئة كنا خبرا يقبا إذا سنبت زيئة كمتي أتناتي وصبولو كف كف كنا مالتي لعل كنا بلالنا خبرة كنا العلالنا بقى خبرة لذا سنبت زيها
هذا جزء أبعلة قداميت ناي كريستوس دك أمزامورت أميوم أبزنا ورولو جزء أميوم أبزنا ورولو جزء من نرهب يهي سنة بكونات مويت يبلنا مصحفنا وين بيت كريستياننا إزيد ما حواريات يميلمو نجرجن أفتوانوتي أبجزية أميتهم انتهى جوري يبلنا شويت كاتفهم بلعو يبلنا شويت كاتفهم كل خلوا جن فريساويان رأيوه فريساويان كل جزية كسنا هاتومي حجون انت خلا نسب نخسس زنبر سب تقولوا السو فريساوي دقها أبعلة سنبت كجبر زي جبوك سرح زي جبوك سرح كسر حسي تريوم دل خايلهم انت أينس بعلة سنبت زي تفقدك شويت قطيفهم يولع له دي لكهنات رحمبر نخالي زي فقد داويتن مسؤوز نورون سبات لكهنات طرح زفقد جندما مستأميو عبيت اجزي ابيهر اتيوم مسوائت خمز بلعو أنببكم يديهم ولا تملكتوا أنببكمن سلازي نعين قلقلو مس عيننا تختلو أنا ناي سنبت جيتا آئية ناي سنبت قويتا آئية فتاري آئية نعين قلقلو أبزت أميم لهم جزي أبزت أميم جزي شويت قطيفو من تبلعو سي هاتياتنياتات يوم لكم تخصوهم نصهم قنا هاتياتنياتات أيكوني زي أماتي وسونجل مراف عصر تخلتن رخو هايلت علي أما رقوس مراف كلتا دمان تايب لنا سنبات السا تفترت بأنت سب وأكو سب بأنت سنبات سنبات يكون دك سبات يتفتر عنبر دك سبات سلا سنبات يكون انت فتيرهم سلازي بعلة سنبات قطفوا من تبلعو شويت انت تمجبوا نورون تعيو شجرون تعيو هاتياتون تعيو تملكتوا سلازي إذا علت زيئة قدست علتيها إذا علت زيئة استبارخت علتيها إذا علت زيئة بحقي إجزي أبيهر زمرز علتيها سلازي نزو سومون زي نزو زلنايو سومون نزا زلنايا قدستي سومون تباهيلا اتتصوع اجزي ابيهر املاك زبصحنا زتقدسه زتبارخه يخونلنا ناي بحقي وصوبة تصوموا إتكونوا كما مدلوان كتصوموا كاللخم سي كمتم قبزات صحافت فريساويان كمتم قبزات صدوقاويان كمتم هايمانوس زي أمنو نكريستوس بزقبع ملكعو زي تقبلوا سبات يتكونوا منتو سا يتمسألو ويقصروا قصموا وياماسنوا
ንሶም ግን ጾምቲ ምዃኖም ምእንታን ንኽፍለጥ ገጾም አጸውሊጎም ይርአዩ ይብለና ከመ ያእምር ሰብ እንደ ጾሙ ከመ ያእምር ሰብ ከመ ጾሙ ይቅርታ ከመ ያእምር ሰብ ከመ ጾሙ ጾምቲ ምዃኖም ሰብ ንኽፈልጠሎም ምእንታን ገጾም የጠውለጉ ይዝብለና ወህፅው ገጸክሙ ገጽኩም ተሓጸቡ ታይ ማለት እዩ ተሓጸቡ ንጽህና ገንዘብ ግበሩ ማለት እዩ በአንባአ ንስሓ ተሓጸቡ ሰብ ከመ ኢያእምር ሰብ ከመ ጾሙ ጾምቲ ምዃኖም ሰብ ንኸይፈልጥ ምእንታን ገጽኩም ተሓጸቡ ዝተሓጸበ መቸም ከም ዘይፍለጠሉ መልክዕ አጽቢቑ አርዲእና ማለት እዩ ከም ዘይፍለጠሉ ስለዚ ንስኻትኩም እውን ጾምቲ ምዃንኩም ሰብ ኣይፍለጥኩም ከምኡ እንተኾይኑ ግን ከምቶም አይሁድ ዝገብርዎ እንተደኣ ጌርኩም ግን እምንትውሰእ ሃጉሉ እሴቶም እሳቶም ግን ዋግኦም ብደቂ ሰባት ተቐቢለ ብእግዚአብሔር ከይኾነስ ብደቂ ሰባት በቃ ካብ እግዚአብሔር ዝተቐበልዎ ወይ ድማ ዝቕበልዎ ነገር የለይ ስኹም ግን ክትጾሙ ከለኹም ገጽኩም ተሓጸቡ ኣይኽፋእኹም ዝብሉና እኮ ኣለዉ ሎሚ ይብሉ እኮ እዮም ሓደ ሓደ ሰባት ዋ ጾም ሓይሉና ጾም ኸቢዱና ኣረ እንተ ዝቕንሱልና ጽቡቕ ነይሩ ዝብሉ ሰባት ኣለዉ ኣይበሃል ነውሪ እዩ ኣቦታት ብቀኖና ቤተ ክርስቲያን ኣቐሚጦም እዚ ናይ ኣዋጅ ጾም እዚ ከዓ ናይ ፈቃድ ጾም ኢሎም ስለ ዘቐመጡልና በቲ ዘቐመጡልና ኣሜን ኢልካ ተቐቢልካ ምጾም እንተዘይ ኮይኑ በዚሕና ማለት ካሊእ ጉዳይ እዩ ሓደ ብመሰረቱ ጾመኛ ሰብ ምስጢረ እግዚአብሔር ይግለጸሉ እዩ لمعنت كله كن خدين خلين خالي معلت بمدب جن نزارهم نجارات هلو ندجنا تملي سمسة خمالتي خالي معلتي مبلع أكو بلعي واجه يقولون كدس باولس خم تزبالو خبدي نبلعي بالعدم ما نخبدي جنزيهم خلتيهم تتححزهم تطفقوا الجزية له of course تتححزهم يتقفوا إياه سلازي نحنا لك زي يقولون تبلعنا بك أنا مبلع أنت خوينوننا بلع سب دما مستير هيجي كله صلوا فتسم دكاس يزولو صوامخه صلي يزولو نمكرو قاسنا بلنا نالما مدمو اتصوم اسكع كندينا يزتقمنا خمخانو شعون رينا تبلع تخوين كاكن دقاس يزبلك صلوت كتصلي يتقل بيت كريستيان كتخيل يتقل مصحف تصلوتو وندما كتنبب يتقل راح انت يسمعك دقاس
ስጋሁ ለጸዋሚ እይትካሃሎ ከመይኑም ኩላ ሌሊተ ናይ ጸዋሚ ስጋ ክድቅሰ ይኽእልን ጸሎት ክገብር እዩ ዝደሊ ምስ መጻሕፍቲ ከውግዕ እዩ ዝደሊ እና ኩልና ጾምና ልክዕ ከም ጾሞ ነቢያት ጾምና ልክዕ ከም ጾሞ ሐዋርያት ጾምና ልክዕ ከም ሐዋርያውያን አቦታት ጾምና ልክዕ ከም ሊቃውንት አቦታትና ከም መነኮሳት ገዳማውያን አቦታትና ንኽኾነልና እግዚአብሔር ንኽቕበለና ድማ ቅዱስ ፈቃዱ ይኹነልና። ወስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን። በሰላም ዘጽንሐና ቻው።